أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭ 31-دەرسىنى ئوقۇيمىز. دەرس ماۋزۇسى دىندا مۇستەھكەم تۇرۇش. مۇشۇ دىندا مۇستەھكەم تۇرۇش تېمىسىدا بىز پەيغەمبەر ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسىنى ئوقۇپ ئۆتىمىز. عن أنس بن مالك قال: قال رسول الله صلى الله عليه وسلم: يأتي على الناس زمان الصابر فيهم على دينه كالقابض على الجمر. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: كىشىلەرگە بىر دەۋر كېلىدۇ، بىر زامان كېلىدۇ. بۇ زاماندا ئۆزىنىڭ دىنىغا سەبرى قىلغان ئادەم چوغنى سىقىمدىغان ئادەمگە ئوخشاش دېگەن. ئەمدى بىز بۇ يەردە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇشۇ كىشىلەرگە ئېغىر بىر كۈنلەرنىڭ كېلىدىغانلىقى، بۇ كۈندە دىندا سەبرى قىلىپ، دىنىي ئەمەللىرىدە سەبرى قىلغان، دىنىي بۇيرۇقلارنى ئىجرا قىلىشتا سەبرى قىلغان ئادەمنىڭ چوغنى سىقىمدىغان ئادەمگە ئوخشايدىغانلىقىنى ئوخشىتىپ سۆزلىگەنلىكىنى كۆرۈپ ئۆتتۇق. ئەمدى بىز ئويلايدىغان بولساق، مەسىلەن، بىر سەھرادا بىر ئادەم بار، بۇ ئادەمدە قولىدا بىر دانە چوغ بار دېسەك، مۇشۇ چوغ ئۇ ئادەمنىڭ تاماق پىشۇرۇپ يېيىشىگە، ئىسسىنىشىغا، شۇنداقلا ئۆزىنىڭ ئەسلى ماڭغان مەنزىلىگە ئېزىپ قالماستىن يورۇقلۇق چۈشۈرۈپ مېڭىشىغا مۇشۇ چوغقا ئۇ ئادەم موھتاج. ئەمدى شۇ چوغنى ئەگەر ئۇ ئادەم تاشلىۋەتسە، ئۇ چوغنى تاشلىۋەتسە، ئۇ چوغ ئۆچەپ قالىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم تاماق پىشۇرۇپ يېيەلمەيدۇ، يولىدىن ئېزىپ قالىدۇ، خاتا كېتىپ ئۆزىنىڭ مەنزىلىگە يېتەلمەيدۇ. شۇنىڭغا ئوخشاش، مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە دىندا سەبرى قىلغۇچىنىڭ مەسىلىسىنى شۇنىڭغا ئوخشاتتى. دىن، يەنى بىزنىڭ نېمىنى يەش، نېمىنى يېمەسلىك، يەنى ھالال، ھارامنى تونۇش، يەنى ئەسلى ئۆزىمىزنىڭ مەڭگۈلۈك ئورنىمىز بولغان جەننەتكە يېتىپ بېرىش ئۈچۈن بىزگە يول كۆرسىتىدىغان نۇرلۇق بىر چىراغ. ئەمدى مۇشۇنداق ئېغىر مۇسىبەتلىك كۈنلەردە مۇشۇ دىننى تاشلىۋېتىش خۇددى ئۆزىنىڭ چوغنى تاشلىۋېتىپ، خاتالىشىپ قالغان، خاتا مەنزىلگە كېتىپ قالغان ئادەمگە ئوخشىغان بولىدۇ. لېكىن خۇددى چوغنى چىڭ سىقىمدىغان ئادەمنىڭ قولى كۆيگەنگە ئوخشاش، بۇنداق ئېغىر مۇسىبەتلىك كۈنلەردە دىنغا ئەمەل قىلغان، دىننىڭ تەلىماتلىرىغا چىڭ ئېسىلغان كىشىگە كېلىدىغان مۇسىبەتلەر، جاپالار ناھايىتى قاتتىق بولىدۇ. لېكىن بۇ كۈنلەردە مۇشۇنداق مۇسىبەتلەرگە سەبرى قىلسا، بۇنىڭغا بېرىلىدىغان ئەجىرلەر كاتتا بولىدۇ. چۈنكى ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنغان بىر ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساھابە كىراملارغا مۇنداق دېگەن: سىلەردىن كېيىن بىر دەۋر كېلىدۇكى، بۇ دەۋردە دىنغا مۇستەھكەم چىڭ ئېسىلىپ ئەمەل قىلغۇچى ئادەمگە سىلەردىن 50 دانە شەھىدنىڭ ئەجرى بېرىلىدۇ، دېگەن. شۇڭا بۇنداق ئېغىر كۈنلەردىكى، قىيىن كۈنلەردىكى ئەمەللەرنىڭ ئەجرى ناھايىتى يۇقىرى، بۈيۈك بولىدۇ. ئەمدى دىندا مۇستەھكەم تۇرۇشنىڭ ۋاسىتىلىرى، يەنى دىندا قانداق قىلغاندا مۇستەھكەم تۇرغىلى بولىدۇ دېگەندە، بىز تۆۋەندە بۇنىڭدىن بىر نەچچىلىرىنى كۆرۈپ ئۆتىمىز. بىرىنچىسى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دىنىدا مۇستەھكەم تۇرۇش ئۈچۈن ئاللاھتىن داۋاملىق ھىدايەت تەلەپ قىلىش كېرەك. يەنى خۇددى بىز سۈرە پاتىھەدە «ئىھدىنەس سىراتەل مۇستەقىم»، بىزنى توغرا يولغا باشلىغىن ئى ئاللاھ دەپ داۋاملىق تىلىگىنىمىزدەك، ئاللاھتىن بىزنى ئۆزىنىڭ توغرا يولىغا يېتەكلەشنى تىلىشىمىز. ئىككىنچىسى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى زىكرى قىلىشنى كۆپ، زىكرىلەرنى كۆپ قىلىش كېرەك. چۈنكى ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىستە ئۇ دەيدۇكى، شەيتان ئادەمنىڭ قەلبىدە ئولتۇرىدۇ. ئەگەر ئىنسان سەل ئاللاھنى ئەسلەشتىن غەپلەتتە قالسا، شەيتان ۋەسۋەسە قىلىدۇ. ئاللاھنى ئەسلىسە، ئۇ شەيتان دەرھال يوشۇرۇنىدۇ. ئۇنىڭ ئىنساننىڭ قەلبىگە تەسىر كۆرسىتىشى تۈگەيدۇ، دېگەن. ئۈچىنچىسى، ئاللاھنىڭ ئەمرىگە سەبرى قىلىش. مەيلى بىزگە ئاللاھ تەرىپىدىن كەلگەن ھەر قانداق ئىشلارغا سەبرى قىلىش كېرەك. چۈنكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇكى، سىلەردىن كېيىن بىر سەبرى زامانى كېلىدۇ. بۇ كۈندە سەبرى قىلىش خۇددى چوغنى سىقىمدىغانغا ئوخشاش بولىدۇ. بۇ كۈنلەردە ئەمەل قىلغۇچىغا، بىر دانە ئەمەلنى ئەمەل قىلغۇچىغا شۇ ئەمەلنى ئەمەل قىلغان 50 ئادەمنىڭ ئەجرىنىڭ ئوخشىشى بېرىلىدۇ، دېگەندە، ساھابە كىراملار دېگەنكى، يا رەسۇلۇللا، شۇ مۇسىبەت كەلگەن كۈنلەردىكى ئادەملەرنىڭ ئىچىدىن 50 ئادەمنىڭ ئەجرى بېرىلەمدۇ؟ دېگەندە، رەسۇلۇللا، بەلكى سىلەردىن بولغان، سىلەرنىڭ ئىچىڭلەردىن، سىلەردىن ئىبارەت ساھابىلەردىن 50 ئادەمنىڭ ئەجرى بېرىلىدۇ، دېگەن. شۇڭا دىندا مۇستەھكەم تۇرۇش ئۈچۈن مۇشۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى زىكىر قىلىشنى، ئەسلەپ تۇرۇشنى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى مۇشۇ كەلگەن ئەمىر پەرمانلىرىغا سەبرى قىلىش لازىملىقىنى كۆرۈۋالالايمىز. تۆتىنچىسى، ھەر خىل ئاشكارا يوشۇرۇن پىتنىلەردىن ئاللاھقا سېغىنىش كېرەك. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، تەئەۋۋەزۇ بىللاھى مىنەل پىتەن ما زەھەرە مىنھا ۋە ما بەتەن. سىلەر ئاشكارا ۋە يوشۇرۇن پىتنىلەردىن ئاللاھقا سېغىنىڭلار، دەيدۇ. بەشىنچىسى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى ھەر قانداق ئىشىمىزدا ئۆزىمىزگە نازارەتچى قىلىشىمىز كېرەك. مېنى ئاللاھ ھەر دائىم كۆرەپ تۇرىدۇ، كۆزىتىپ تۇرىدۇ، دەپ قارىشىمىز كېرەك. ئالتىنچىسى، قۇرئانى كەرىمگە يۈزلىنىش كېرەك. قۇرئانى كەرىم بولسا دىندا مۇستەھكەم تۇرۇشنىڭ ئەڭ بىرىنچى ۋاسىتىسى شۇ. چۈنكى قۇرئانى كەرىم ئاللاھنىڭ مۇستەھكەم ئاغامچىسى، نۇرلۇق چىرىقى. كىم، قانداق بىر ئادەم قۇرئانى كەرىمگە ئېسىلىدىكەن، ئۇنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەر قانداق پىتنىلەردىن سالامەت ساقلاپ قالىدۇ. كىمكى قۇرئانى كەرىمگە ئەگىشىدىكەن، ئاللاھ ئۇنى قۇتۇلدۇرىدۇ. يەتتىنچىسى، پەيغەمبەرلەرنىڭ تارىخ قىسسىلىرى ھەققىدە، بۇرۇنقى پەيغەمبەرلەرنىڭ قىسسىلىرىنى مۇلاھىزە قىلىش، تەپەككۇر قىلىش كېرەك. چۈنكى پەيغەمبەرلەرنىڭ قىسسىلىرى بىزگە نۇرغۇن پەندى نەسىھەتلەرنى ئېلىپ كېلىدۇ. ئۆتمۈش ۋەقەلىكلەرنى ئويلىنىش دىندا مۇستەھكەم قىلىش، تۇرۇشنىڭ ۋاسىتىلىرىدىن بىر ۋاسىتە بولالايدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە ھۇدنىڭ 120-ئايىتىدە دەيدۇكى، ئەستەئىزۇ بىللاھى مىنەششەيتانىر راجىم. بىسمىللاھىر راھمانىر راھىم. ۋە كۇللەن نەقۇسسۇ ئەلەيكە مىن ئەنبائىر رۇسۇلى ما نۇسەببىتۇ بىھى فۇئادەك ۋە جائەكە فى ھازىھىل ھەققۇ ۋە مەۋئىزەتۇ ۋە زىكرا لىل مۇئمىنىن. ئاللاھ دەيدۇكى، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، بىز سىزگە سىزنىڭ كۆڭلىڭىزنى ئەمىن قىلىش، خاتىرجەم قىلىش ئۈچۈن ئىلگىرىكى پەيغەمبەرلەرنىڭ خەۋەرلىرىنى بىز سىزگە قىسسە قىلىپ بېرىمىز. مانا بۇ سۈرىدە سىزگە نۇرغۇن بايانلار كەلدى ۋە مۇئمىنلەرگە پەندە نەسىھەتلەر كەلدى، دېدى. دېمەك، ئىلگىرىكى پەيغەمبەرلەرنىڭ قىسسىلىرى بىزنىڭ كۆڭلىمىزنى ئارام تاپقۇزىدۇ. بۇنىڭدا شۇڭا دىندا مۇستەھكەم تۇرۇش ئۈچۈن پەيغەمبەرلەرنىڭ ئىلگىرىكى ۋەقەلىكلىرىنى كۆپ مۇلاھىزە قىلىش لازىم. يەنە بىرى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا دۇئا قىلىش. دىندا مۇستەھكەم تۇرۇشنىڭ ئامىللىرىدىن بىرسى، يەنە مۇشۇ ئاللاھقا دۇئا قىلىش كېرەك. چۈنكى مۇئمىننىڭ سۈپىتى مۇشۇنداق قىيىن كۈنلەردە ئاللاھنىڭ ئۆزىنى شۇ دىندا مۇستەھكەم قىلىشىنى ئاللاھتىن تىلەپ، ئاللاھقا دۇئا قىلىش كېرەك. ئەي ئاللا، بىزگە سەبرى بەرگىن، ئەي ئاللا، قەدەملىرىمىزنى مۇشۇ يولدا مۇستەھكەم قىلغىن دەپ داۋاملىق تىلەش. توققۇزىنچىسى، يەنى مۇشۇ دىن يولىغا دىن ئىشەنچ قىلىش. ھەر بىر مۇسۇلمان ئۆزىنىڭ مېڭىۋاتقان يولىغا ئىشەنچ قىلىش، مانا بۇ شۇ يولدا مۇستەھكەم تۇرۇشقا سەۋەب بولىدۇ. چۈنكى ئىنسان ئۆزى مېڭىۋاتقان يولغا ئىشەنچىسى قانچىكى يۇقىرى بولسا، ئۇنىڭ شۇ يولغا بولغاندا مۇستەھكەم تۇرۇشى شۇنچە يۇقىرى بولىدۇ. يەنە بىرسى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ياردىمىگە ئىشەنچ قىلىش كېرەك، ئىشىنىش كېرەك ۋە ئىسلامنىڭ كەلگۈسىنىڭ ناھايىتى پارلاق بولىدىغانلىقىغا ئىشىنىش كېرەك. خەبباب ئىبن ئەرەتتى رازىياللاھۇ ئەنھۇدىن بىر ھەدىس رىۋايەت قىلىنىدۇ. بۇ خەبباب ئىبن ئەرەتتى رازىياللاھۇ ئەنھۇ مۇشۇ ئىسلامنىڭ، پەيغەمبەرلىكنىڭ دەسلەپكى دەۋرلىرىدە مۇشۇ مەككىدە ئىنتايىن قاتتىق ئازابقا دۇچار بولغان ساھابىلارنىڭ قاتارىدىن بولۇپ، بۇ دەيدۇكى، بىز بىر كۈنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا شىكايەت قىلىپ، ھەر خىل مۇسىبەتلەردىن شىكايەت قىلىپ كېلىپ دېدۇقكى، ئى يا رەسۇلۇللا، بىر دۇئا قىلمامسە، ئاللاھتىن بىر ياردەم تەلەپ قىلمامسە بىز ئۈچۈن دېگەندە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزگە مۇنداق دېدى: سىلەردىن ئىلگىرىكى كىشىلەرنىڭ ئىچىدە مۇسىبەتكە ئۇچرىغان شۇنداق ئادەملەر باركى، ئۇلارنىڭ بەزىسىگە ھاردىلىپ ئىككى پارچە قىلىۋېتىلگەن، ئەمما ئۇ ھالەت ئۇنى دىندىن ياندۇرالمىغان. يەنە بەزىلىرى تۆمۈر تاغاقلار بىلەن تارالغان، ئەمما بۇ ئۇنى دىندىن قايتۇرالمىغان. ئاللاھ بىلەن قەسەم قىلىمەنكى، ئاللاھ بۇ دىننى چوقۇم تاكامۇل قىلىدۇ، بۇ دىن ئىشىغا چوقۇم ياردەم بېرىدۇ. بىر سەپەر يولۇچى سەنئادىن ھەزرىل مەۋتكە خاتىرجەم ماڭالايدۇ، ھېچقانداق قورقۇنچسىز ھالەتتە ماڭالايدىغان ھالەتكە كېلىدۇ، ئەمما سىلەر ئالدىراپ كېتىۋاتىسىلەر، دېگەن. شۇڭلاشقا ئاللاھنىڭ ياردىمى ھامان كېلىدۇ. شۇڭا ئاللاھنىڭ ياردىمى كېلىدىغانلىقىغا ئىشەنچ بولۇش كېرەك. يەنە بىرسى، مۇشۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى جەننىتىنىڭ نېمەتلىرىنى كۆپ مۇلاھىزە قىلىش، دوزاخنىڭ ئازابلىرىنى كۆپ مۇلاھىزە قىلىش كېرەك. مۇشۇ جەننەتنىڭ نېمەتلىرىنى كۆپ ئويلىغاندا، دوزاخنىڭ ئازابلىرىنى كۆپ ئويلىغان چاغدا ئادەم دىندا مۇستەھكەم تۇرۇش توغرا بولىدۇ. ئەمدى ھەم جەننەت ئىنتايىن خۇشاللىق ماكانى، راھەت ماكانى، خاتىرجەملىك ماكانى بولغاندەك، دوزاخ ئىنتايىن ئازابلىق، مەڭگۈلۈك ئىنساننى جازالايدىغان بىر جاي ئىكەنلىكىنى داۋاملىق ئويلىنىپ تۇرۇش، مانا بۇ ئىنساننى، ئادەمنى دىندا مۇستەھكەم قىلىدىغان ۋاسىتىلاردىن بىر ۋاسىتە بولىدۇ. ئەمدى يۇقىرىقى ھەدىستىن خۇلاسىلايمىزكى، دىن يولىدا كەلگەن مۇسىبەتلەرگە سەبرى قىلىشىمىز كېرەك. ئىككىنچى بىرسى، دىندا مۇستەھكەم تۇرۇشنىڭ ئامىللىرىنى ياخشى ئۆگىنىۋېلىشىمىز كېرەك. ئۈچىنچىسى، مۇشەققەتلىك كۈنلەردىكى ئەمەللەرنىڭ ئەجرى باشقا كۈنلەردىكى ئەمەللەرنىڭ ئەجرىدىن بۈيۈك بولىدىغانلىقىنى بۇ ھەدىسلاردىن كۆرۈۋالالايمىز. مەن ئاخىرىدا بۈگۈنكى دەرسىمىزنى بىر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسى بىلەن ئاخىرلاشتۇرىمەن. بىر كۈنىسى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ ئاللاھنىڭ دىنىغا كىرگەنلىكى ئۈچۈن ئەزىيەت چېكىۋاتقان ئەممار ۋە ئەممارنىڭ ئانىسى ۋە ياسىر قاتارلىق، يەنى ياسىر ئائىلىسىنىڭ قاتتىق جازالىنىۋاتقان ھالىتىنى كۆرۈپ، ئۇلارغا دېگەنكى، سەبرەن ئالى ياسىر، سەبرەن ئالى ياسىر، ئىننە مەۋئىدەكۇم ئەل جەننە دېگەن. ئەي ياسىر ئائىلىسى، سەبرى قىلىڭلار، سىلەرنىڭ ئورنۇڭلار جەننەت بولىدۇ دېگەن. ئەمدى بىز دەيمىزكى، بۈگۈنكى كۈندە، يەنى شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمانلارغا بىزنىڭ دەيدىغىنىمىز بۈگۈنكى كۈندە نېمە دېگەندە، سەبرەن ئالى تۈركىستان شەرقىيە. ئەي تۈركىستان خەلقى، سىلەر سەبرى قىلىڭلار، سىلەرنىڭ ئورنۇڭلار جەننەت بولىدۇ دەيمىز. ئۇنىڭدىن باشقا، يەنە ئاللاھنىڭ دىنىدا ئەزىيەت چېكىۋاتقان، مۇسىبەتلەرگە ئۇچرىۋاتقان، ئۇ ياردەمگە ئېرىشەلمەيۋاتقان ياكى ياردەم قىلاي دېسە قىلالمايۋاتقان، ئاشۇنداق ياردەمگە مەزلۇم خەلقلەرگە، مەزلۇم مۇسۇلمانلارغا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى جەننىتى بولسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.